السلام علیکم، گلیں چاروکاں۔ مرچی ما اتکگیں پکنکے ءَ گوں سنگتاں۔ تو مرچی ما پرانیگ پچگائیں، خاص کر پرانیگ پکنک ءَ پارٹی سنگتانی مطلب خواہش ہے کہ پرانیگ پچیں۔ نی پرانیگ ءَ مختار پچی، ما شمارا پیش داریں کہ پرانیگ چون پچگ بی۔ پرانیگ یک بلوچی خوراکے، بزاں کہ ورگے، نان شکل ءَ بی۔ اور ناگنا چہ کموکے یعنی کموکے بستریں، اور آس توکا یعنی پرانی توکا پچگ بی۔ اور آئی مختار پچیتیں، شمارا پیش دارانی کہ چون مطلب پچگ بیتیں۔ باز وشیں ٹیسٹی چیزے۔ ہاں، گلیں چاروکاں، انچو کہ شما گندگا اے ماسٹر اصغر پرانیگ آرتا تر کنگے، اور پشت نیمگا مختار آس روک کنگ تیاری ءَ شروع ایں۔ آرت تر کنگا چہ پد ماسٹر آرتا لیس دئیگا ایں، بزاں کہ ملائینگی نی۔ گلیں چاروکاں، انچو کہ شما گندگا اے مختار ہمشروں بیدار چتا گوں یکجا کتا۔ ماسٹر وش جوڑے؟ شکر وش برابر۔ اللہ تعالی وش جوڑ بکا۔ تو پرانیگ پچگا اے؟ جی ہو۔ اچھا، تو مئے گلیں چاروکاں پرانیگ بابت سرپدی دات کنے کہ پرانیگ مطلب چونیں چیزے؟ اے پرانیگ کسے بلوچی نگنے۔ وہد زمانگ ءَ بلوچ کہ بیتگاں، اے سفر کتگ ایشاں اشترانی سرا یا دگہ چیزانی سرا۔ گڑا آیاں کسے دو سئے روچ سفر بیتہ، چار روچ، پنچ روچ۔ گڑا ایشاں کسے پرانیگ پکا زرتا گوں۔ یا رایا پکگے۔ گڑا اے پرانیگ انچیں نگنے کہ ایشی ءَ دو سئے روچ ایر کن، چار روچ ایر کن، خراب نہ بی نا۔ اچھا۔ او، اے خراب نہ بی، پدا دومی ایشی خوبی ایشی کہ اے معدہ بھی ٹائٹ داری تئیگا۔ اچھا، تو شدیگ نہ بے، ترا شدیگ نہ کن۔ ترا چوبی ہضم بی نا۔ اچھا۔ پمیشکا کہ اسی پرانیگ بلوچی نگنے مشہور ہیں۔ نگنے مرچی ما ہمشی پچگاں۔ منتوار ماسٹر تئی کہ تو مئے گلیں چاروک سرپدی داتا پرانیگ بابتا۔ او پرانیگ پچیت، پرانیگ ما شمار پیش داریں کہ پرانیگ چطور ہیں۔ ایشی ءَ مطلب پدا کجا کاں آس توکاں چو، آس توکاں چو انگران توکا چگل دے؟ اے انگران توکا خراب بی، سوچی نا۔ اچھا۔ ایشی ءَ کسے پران تہا کنے ما۔ اچھا، ہمیں واسطہ ایشی نام پرانیگ ایں؟ ہمیں آگ کہ گرم با۔ اچھا۔ آکن تہا کنی نا۔ آکن تہا کنی پدا بار دینی ہمیں آکن گو۔ ہمیں گرمیں آکن گو پدا بار دینی۔ پڑے نپیسی کچرا مچرا جونا آک ما۔ نہیں، انچو صفا بی شوق بی پدا ایشی چنڈے سجیں آک ما کو دیر کائیں۔ اچھا۔ صفا، صفا بی ہما ڈولا بی۔ چہ رند شمار پیش داریں کہ چطور۔ جلاد روگے بی۔ او ہلکے منی لیلی، تئی یات منا نیلی، ارواہ منی زیبل، ارواہ منی زیبل، بیا بیا کہ بہار اتکا، نازک جناں بلبل، بیا بیا کہ بہار اتکا، نازک جناں بلبل، ما چایا گیا بے پل۔ گلیں چاروکاں، انچو کہ شما گندگانی تہار ترتا، مغرب ءِ روچ شتا برکت بیتا۔ او مئے پرانیگ دنیگا آس تہیں۔ او ماسٹر ہمشیں کڑائی ءَ بنائینگیں۔ پرانیگ تیار ہے، بلے آس تہیں کمو کڑک کنگ واسطہ، تا کمو کڑک تر بہ بی، تام وشتر بہ بی۔ ہمیں واسطہ کمو ساعتی ءَ پد ما پرانیگ ءَ کشیں شمار پیش داریں۔ وانی مئے کڑائی ہمشیں آس سریں۔ چاروکاں، انچو کہ شما گندگا اے مختار نے وتی پرانیگ ءَ کشگا ایں، ایشیں کشتی آکان توکا چہ یک سائیڈ پر ستکا۔ پرانیگ ءَ شما مختار کشتا، انی پدا مختار ایشی صفا کنے، پدا شوق بی درستیں آک ماکانی چنڈے۔ نی ما مختار ءَ جست کنے پرانیگ چتو پکگی و چہ کجا سکتگی پرانیگ پچگ۔ آ مختار تو گلیں چاروکاں گوشت کنے کہ مطلب پرانیگ تو چون مطلب بنائیں تو چون اے سکتا، کجا چہ سکتا؟ تو دیریں پرانیگ پچگا یا نہ صرف مرچی اولی رندے تی پرانیگ پچگا؟ نہ، دیریں، دیریں پچگا، ما پیرک کرا سکتا، ڈگار سرا ما شتگیں، کشارانی ٹیم بیتا۔ ما گڑا پرانیگ پیرکا پکا ما پتا پچگا، ما سکتا۔ اچھا، تو پیرک کرا سکتا پرانیگ پچگا؟ ہاں۔ ہاں، نی گڑا ایشی نی چہ کار پش کپتا اے پرانیگ ءِ؟ بس نی کمو ما صفائی بچتا، ما گد مدے جنانی چنڈانی، بس اے وہ صاف بی برابر بی۔ اچھا، چو ورگ قابل بی، انی ورگ قابل نہیں؟ انی آک لگتی، آک ہے نا۔ اچھا۔ ایشرا کمکے چنڈا صاف کنا، نی پدا ورگ بی شی آک ماک درو دیر کے صاف۔ اچھا، اوڑا ایشی مطلب پتری نہ دا، آک ماک لے چتگا؟ نہ، اے پتری نہ دا۔ نی ما چارے بارے تو شی صفا کا پدا ما پتری نہ دا، مرچی وری باندا تر دگہ ورگ ضرورت نہیں پدا۔ اچھا، مطلب شوت تر نہ گئے۔ 24 سے برابر ہے۔ ہاں۔ انچے چیزیں۔ صحیح، پدا کلے چاروکاں پیش داریں کہ مطلب چون تو ایشی تیار چنڈی نہیں کم صفا کرنی، پدا گڑا پیش دارنی۔ بس صحیح۔ مختار اشیں کارچ گوں چہ ککرگاں صافی کنگے، ہما آک و ریکاں، ہما سیاہچکاں دیر کنگا نی۔ ایشی چہ رند پدا شمار پیش دارنے کہ مطلب کجام شکل آتکا۔ گل چاروکاں انچو کہ شما گندگا ہے، ہمے پرانیگ ماشاءاللہ اشیں تیاریں، ورگ قابلیں، ورگ لائقیں۔ و داں خیر کم کچھ لائٹ لگگا ہیں، ہمے دگہ وڑ گندگا پیداک ہیں، بلے تقریباً پرانیگ تیاریں، شوقیں۔ ہاں، ورگ قابل ہیں۔ کچرا مچرا آک ماک ہچی برنے دوست دیر اتکگا۔ و آ سائیڈ شمار پیش دارانی دومی تلا۔ اے سائیڈ ایشیں کم کچھ خیر آس تہا بیتا، گرمیں ریکانی تہا بیتا، کم کچھ سیاہ پرنے۔ بلے تقریباً چو وشیں بوئے، وشیں بوئے یل داتگی ماشاءاللہ زبردست۔ ما چاراں شی ذائقہ، شی تام چاراں چون وشیں یا کہ انا۔ انی ما ورانی کم کو ٹرائی کنانے۔ ماشاءاللہ زبردست، باز وشیں تام ہے، باز وشیں ذائقہ ہے۔ ماسٹر تو بھی ٹرائی کنے کم کو۔ دے، دپی دے، دپی دے۔ دپ ظاہر نہیں۔ ہم کو تو ہم ٹرائی کنے کم کو۔ زبردست ہے، باز وشیں۔ زبردست ہے۔ برابر ہے، ماشاءاللہ۔ ہاں، وشیں۔ ورگ وڑے۔ باز وشیں ماشاءاللہ، تام وشیں زبردست۔ تو ایشی ما کڑاہی بنانے، کڑاہی کو ورنے انشاءاللہ۔ کڑاہی کو پدا آخری مزہ نا۔ ہاں، کڑاہی وشیں تقریباً۔ اے گشتہ چایا گوں وشیں۔ آنا ماسٹر گشتہ چایا گوں وشیں نا؟ ہاں، چایا گوں سک وشیں۔ چائے چیز چو۔ ہمارا چایاں گوں واریں تا ڈگارا کہ ما بنائیں تگائیں۔ دگہ ہچ نہ گون نہ بیتا، خالی چا۔ بس چایاں گوں وارتگ۔ ہاں، تقریباً چایا گوں وشیں، پرچا کہ چو روٹی ءِ وڑا ہیں، روٹی ءِ وڑیں چیزے۔ روٹی کارا ادرو چایا گوں وشیں۔ منت وارا۔ ایک جنا بلبل، بیا بیا کہ بہار اتکا، نازک جنا بلبل، ناچایا گیا بے پل، ناچایا گیا بے پل، بیا بیا کہ بہار اتکا، نازک جنا بلبل، بیا بیا کہ بہار اتکا، نازک جنا ماسٹرا۔ ناچایا گیا۔